Hello everyone, welcome to English Proficiency channel. My name is Brahim Bukhari. I am very excited to start a new journey of language teaching with you. So welcome and let's start learning. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا معكم الأستاذ إبراهيم البخاري. جد سعيد باش نبدا معكم هاد السلسلة ديال تعلم اللغة الانجليزية بالنسبة للمبتدئين. اذا هاد السلسلة هذه كتتبع الاطار المرجعي ولا الاطار الاوروبي المرجعي للغات اللي كيعتمد على واحد 6 المستويات اللي هما A1 A1 A2 B1 B2 C1 and C2. حنا غادي نحاولوا نبداو بالانتروداكشن، بمعنى امور اللي خصنا ضروري نعرفو قبل ما نوصلوا للمستوى A1، قبل ما يكون عندنا النيفو الاول. اذا ويلكم. الى عجبكم هاد الدروس هادو ديروا سبسكرايب اند لايك، وان شاء الله نتمنى ان تكون استفادة للجميع. إذا الدرس الأول ديالنا first lesson is my name is Brahim. My name is Brahim. Hello, my name is Brahim. إذا هذه أول جملة نقولوها اللي كنبغيو نعرفو على راسنا، كنتلاقاو بشي واحد لأول مرة. Hello, my name is Brahim. حتى اللي مازال ما كيعرفش الحروف غادي يحاول ينطق هاد الجمل ويحاول يحفظهم. عاد غادي باش نبداو يعني كل مرة غادي ندوزو الحروف بشوية بشوية حتى نتعلمو كلشي. إذا غنبداو Hello, my name is Brahim. Hello, my name is Brahim. Good. إذا نبداو الجملة الثانية. Hi, my name is Jane Smith. Hi, my name is Jane Smith. Hi بحالها بحال hello، غير حنا باش نوعو باش ما يكونش التكرار. الأول كيقول لك hello، الثاني hi. My name اسمي my name is Jane Smith. My name is Jane Smith. اسمي Jane Smith. مرحبا، اسمي Jane Smith. إذا إلا شفنا my name هي اسمي وعندنا Jane Smith، كاينة واحد is تما ما كايناش، يعني في العربية ما عندناش المشكل، كنقولوا اسمي جين سميث، ولكن في الانجليزية خصنا نستعملوا هذاك الفعل ضروري. مازال غادي نعرفوا على هاد الافعال من بعد. دابا غادي نحاولوا نضبطوا فقط هاد الجملة هادي. Hi, my name is Jane Smith. Hi, my name is Jane Smith. Good. إذا ندوزو للجملة الثانية. It's nice to meet you, Jane. It's nice to meet you, Jane. عاودوها مورايا. It's nice to meet you, Jane. جيد. إذا هذه الجملة شنو كتعني؟ سعيد بلقائك جين، يعني بالدارجة ديالنا متشرفين. Nice to meet you too. Nice to meet you too. Nice to meet you too. إذا لو تحاولوا تنساو الحروف ديال الفرنسية، هذيك nice ماشي نيس. Nice. Nice to meet you too. Nice to meet you too. Good. إذا نبقاو ديرو بوز، كتبوا هاد الكلمات هاد الجمل هادو ومن بعد ندوزو لأشياء أخرى. I'm sorry. I'm sorry. ماشي I am sorry. ماشي سوريين. I'm sorry. I'm sorry. What's your last name again? I'm sorry. What's your last name again? What's your هذا السؤال. إذا What's your last name again? ما هو اسمك العائلي مرة أخرى؟ What's your last هو الأخير. Your last name الاسم الأخير، ولكن الترجمة ديالها هي الاسم العائلي. What's your last name again? What's your last name again? عاودوها. I'm sorry. What's your last name again? Good. إذا الجواب It's Smith. It's Smith. يعني الاسم العائلي ديالي هو سميث. Good. إذا دابا غادي نشوفو المحادثة بشكل كامل كيفاش خصها تتكلم.
إذا غادي تصنتوا وغادي تتبعوا معايا. Hello, my name is Ibrahim al-Bukhari. Hi, my name is Jane Smith. It's nice to meet you, Jane. It's nice to meet you too. I'm sorry, what's your last name again? It's Smith. غادي نعاودها مرة أخرى وغادي نحاول نتقل باش أنكم تضبطوها مزيان. يلا بشوية عليكم معايا. Hello. My name is Ibrahim al-Bukhari. Hi. My name is Jane Smith. It's nice to meet you, Jane. It's nice to meet you, Jane. It's nice to meet you too. I'm sorry. What's your last name again? It's Smith. إذا هنا اللي يكون عندنا سؤال خصنا نبينو أنه سؤال. What's your last name again? It's Smith. What's your last name again? It's Smith. Good. إذا دابا غادي نحاولو نتعرفو على بعض الكلمات اللي استعملناها في هاد conversations اللي دازو. First name. شوفوا كيفاش كتنطق، راه كتكتب F-I-R-S-T، ولكن ماشي بحال ما كتقراش بحال الفرنسية، ماشي first. First name. Last name. First name, last name. إذا عندنا تسميات أخرى ولكن ما غاديش ندوزو لهم، غنضبطو غير هادو بجوج. First name هو الاسم الشخصي، last name هو الاسم العائلي. First name, last name. دابا غندوزو لبعض القواعد اللي جاو في هادشي اللي قرينا. What's your name? My name is Ibrahim. هاديك what's your name. حنا كتهمنا دابا ديك الكلمة اللي هي your. هاديك your هو الضمير المخاطب. What's your name بمعنى شنو هي الاسم ديالك انت. What's your name. My name is Ibrahim. هاديك my كتعني أنا. My name is Ibrahim. ولكن هنا كنقصدو بها اسمي، يعني هاديك الياء ديال المتكلم. My name is Ibrahim. نعاودها. What's your name? My name is Ibrahim. غتبقاو تطبقوها. إلا كاين شي واحد حداكم بقاو تهضروا معاه، يعني إلا كنتو جوج ولا باش أنكم تضبطوها مزيان. بالنسبة this one بحال هادشي اللي شفنا دابا، ولكن كنغيرو فقط هادوك الضمائر. نقراوها ونشوفو ديال من هداك الضمير. What's his name? His name is James. What's his name? ما اسمه. بمعنى هذاك his هي الهاء ديال الغائب ملي كنقولوا اسمه. What's his name? His name is James. Good. His name is James. نعاودها مرة أخرى. What's his name? His name is James. ندوزو الغائب ولكننا المؤنث. What's her name? يعني الاسم ديالها. هذيك her name. شوفوا بالنسبة لهنا نقولوا القضية بالنسبة للإنجليزية ماشي بحال العربية، كنبداو بالاسم عاد كنديرو الضمير. دابا بدينا بالضمير عاد الاسم. What's her name؟ هنا her name is Jane. اسمها Jane. نفس الشيء بدينا ب her name، بدينا بالضمير عاد درنا الاسم. Her name is Jane. Good. دابا غادي ندوزو على هادشي اللي شفنا دابا نعاودوه بطريقة أخرى. إذا نحاولوا تعاودوا مورايا. What's your name? My name is Ibrahim. What's his name? His name is James. What's her name? Her name is Jane. نعاودها مرة أخرى. What's your name? My name is Ibrahim. What's his name?
His name is James. What's her name? Her name is Jane. شوفوا هذيك الجي ماشي بحال في العربية، هي راه كاينة عندنا اللي كيحفظ القرآن الكريم غادي يعرف بأن هذيك ج يعني بحال كاينة واحد الد، ولكن ما كنشوفوهاش ولكن كنطقوها Jane. What's her name is Jane. Her name is Jane. James. اوكي. قاعدة أخرى هي بالنسبة لهذيك what. نقدر نقولوا what ولا نقدر نقولوا what is. لأن هذاك الفعل هو كتسمى الفيرب to be، المقابل ديالو في العربية هو كان يكون. what نقدر نقولوا وبالخصوص ملي نكونوا كنهضروا كنستعملوا فقط هذيك لابوستروف مع اس what. ولا كنا كنكتبوا شي حاجة نقولوا what is. ولكن بحال بحال حاليا بالنسبة لكم باش تهضروا اللي كيهمنا هو تعرفوا شكون هما. what هذيك كنطرحها للسؤال ما اسمك. what's your name. what is his name. ما اسمه. إذن هادو من بين القواعد الأولية اللي خصنا نعرفو. شوفوا هنايا كاينة اش ولكن ما كتنطقش what. what's your name. what is. إذن ركزوا عليها مزيان. دابا عندنا تمرين بسيط غتحاولوا تستعملوا بعض من هاد الشيء اللي شفنا في هاد التمرين. إذن عندنا my your his her. هاد الكلمات هما اللي بغيتكم تستعملوا. هنا عندنا جوج الناس كيهضروا بيناتهم وكيقدموا راسهم، غتحاولوا تستعملوا شنو كيجيهم. إذا غندير بوز الفيديو ومن بعد غادي نشوفوا التصحيح. خذوا واحد 3 دقائق وشوفوا التصحيح. إذا هذا هو التصحيح قدامكم. Hello, what's your name? Hi, my name is Jack. What's your name? My name is Sarah. Good. Hi, my name is Jack. What's your name? My name is Sarah. إذا هنا عندنا your, my, your, my. your قلنا اسمك، my هو اسمي، your اسمك، my هي اسمي. دابا ندوزو لتمرين آخر غتستعملو my ولا your ولا his ولا her، وكنعرفو هنا بأن عندنا الغائب. أوكي، عندنا الغائب بمعنى ماشي واحد كنهضرو عليه، ماشي كنهضرو حنا بجوج بيناتنا، لا حنا كنهضرو على شي واحد ولا شي وحدة غائبة. What's name? Name is Jack. What's name? Name is زينب. إذا شنو غنقولو؟ What's. خدو دقيقة ولا جوج ديرو هاد التمرين هذا، ديرو بوز الفيديو وعاود نشوفو التصحيح. يلا نعطيكم واحد جوج دقائق. اوكي نشوفو دابا التصحيح. What's his name? His name. His name is Jack. His name is Jack. And what's her name? Her name is Zainab. Her name is Zainab. إذا his كنستعملو للغائب اللي هو الاسم ديالو his name. her name اسمها. إذا هادو هما الأمور اللي خصنا نحاولو نعرفو. دابا غندوزو لأشياء أخرى بالنسبة للألفابيت. إذا الحروف ديال اللغة الإنجليزية هاهما قدامنا غنحاولو نضبطوهم. أنا غادي ننطقهم لكم قدامكم وانتوما غتحاولوا ترددوهم معايا، ومن بعد مازال غادي نعاودو نرجعو لهم في دروس اخرى، ولكن دابا هذا الشيء الاولي باش تعرفوهم بعدا، ومن بعد راه مازال كل واحد عنده قواعد ديالو الخاصه. اذا عندنا A B C D E F G H I J K L M N O P Q R S T U
V W X Y Z. هنا زي ولا زاد ما عندناش مشكل. إذا هادو هما الألفابيتس. دابا غندوزو للحروف الساكنة كيتسموا بالإنجليزية vowels. إذا هادو أهم الحروف اللي عندنا في الإنجليزية اللي صعاب شي شوية في النطق. علاش؟ لأن عرفناهم حنا بعدا في الفرنسية. إذا كيكون عندنا مشكل ملي كنبغيو نطقوهم بالإنجليزية. إذا غنحاولو نطقوهم واحد جوج المرات ولا ثلاثة وانتوما تعاودو مورايا. إذا نعاود يلا. A E I O U. غنعاودهم مرة أخرى. الأول اللي عندنا A، من بعد عندنا E I O U. Good. إذا هذا هو الدرس ديالنا بالنسبة لهذا النهار هذا. نتمنى تكونوا استفدتوا. إلا عجبكم الدرس ديروا اشتراك في القناة باش توصلوا بالجديد إن شاء الله وباش تشجعونا في الاستمرار. اللي عنده شي أسئلة ولا ما فهمش شي حاجة ولا بانت له شي حاجة ما مضبوطاش يكتبها لنا في الكومنتير وإن شاء الله غادي نردو في أقرب وقت. إلى اللقاء.